بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ بلوچی گدار نازک، سید ہاشمی۔ شنگکار سید ہاشمی اکیڈمی گوادر۔ چارمی در۔ ناودا سکی تیاب ءَ گوں وتی دوئیں بچاں اوشتاتگ ءُ آئی ءِ چپ ءُ چاگرد ءَ مہلوک ءَ چو مرگ ءَ چر بستگ ءُ ہرکس پہ آئی ءِ گپانی گوشدارگ ءَ ہدوناک انت۔ آ ہم مردمانی میانجی ءَ اوشتاتگ ءُ کمیں گوشئے زاناں دل تپرکہ انت، بلے وتی دل تپرکہی ءِ چیر دئیگ ءِ جہد ءَ انت۔ ناودا سیکی یک باز جوانیں میدے۔ آئی ءَ وتی ورنائی گوں ہمے مروارد ءُ گنجانی دریا ءَ بند ءُ گلائشی ءَ گوازینتگ۔ ہرکس آئی ءِ ناودائی ءِ منوگر انت۔ مردماں شر یات انت کہ یک سالے ہمے رنگ ءَ گوات سک ترند ات ءُ آئی ءِ جان شواں ترست ءُ جواب دات۔ بلے ناودا سیکی ءَ وتی دوئیں بچ زرت انت ءُ زرا شت۔ مردماں وَ ایر جت، بلے وہدے کہ آ بیگاہ ءَ گوں پریں یدار ءَ اتک، مردماں منت کہ آ دریا ءَ ماں ہرچ رنگ ءَ پجا کاریت۔ گوات ترندی ءُ دریا ءِ بے ڈولیں گورماں سکی ءَ نہ اشت کہ مردماں زوریں دلڈڈی ءُ تسلا بدنت۔ چپ ءُ چاگرد ءَ چارت ءُ پہ راستیں دل تپرکہی گوشتے، اے گوات ءِ گورم سک گندگ انت۔ پدا جمبری کتگ۔ اگاں کسے چہ گواچنڈ ءَ رند ہنگت ہم تیاب ءَ مہ گپت، پہ آئی ءَ باز مشکل بیت۔ چہ ناودا سکی ءِ گالانی اشکنگ ءَ رند بازیں مردمے ءِ دل پہک سست۔ یک جنیں آدمے کہ آئی ءِ دو بچ ءُ لوگ واجہ ہر سہیں زرا اتنت، ہمودا تریں سیاہ ریکانی سرا نشت کہ دلی ہیر مرت ءُ چمانی دیما سیاہی ءَ ماشانت۔ آئی ءِ دزگوہار ءَ ہما دمان ءَ چہ جہلگی ءِ گورا رودے آپ آورت ءُ آئی ءِ سر ءُ دلاں پر ریتک۔ چمی پچ کتنت ءُ دزگوہار ءَ دست ءَ گپت ءُ داران ءَ کاپر ءِ ساہگ ءَ برت ءُ نادینت۔ ہرکس وتی ہیداں اوژناگ ات، پمیشکا کس ءَ اینگر دلگوش ہم نہ کت۔ ہرکس چہ وت حیران ات ءُ دل ءُ دینش گوں وتی مردمان ات ءُ پہ ایشی ءَ چشیں وہد ءَ کس میاری کنگ نہ بیت۔ ناودا سکی میرین ءِ ہمساہگ انت۔ چونائیگا سکی چہ میرین ءَ سند ءَ مستر انت، بلے ہر دوئیں سکیں مزنیں دوست انت۔ البت یک گپے ءَ ہچبر نہ ٹہنت۔ ہر یکے چہ اشاں گوشیت کہ آ چہ دومیگ ءَ میدتر ءُ دریاوردتر ءُ مزن زہرگتر انت۔ ءُ اے نوکیں گپے ہم نہ انت۔ ہمکاریں مردم ہر وہدا چہ یک ءُ دومی ءَ جوانتر ءُ زانتکارتر گوشنت۔ چونائیگا ہر دوئیں وتی میدی ءَ برابر ءُ جوان زانتکار انت۔ چہ میداں یکے ہم نیست کہ اشانی ناودائی ءُ دریاوردی ءَ مہ منیت۔ ناودا سکی یک سالے سپری بوجیگ ءَ ہم شتگ ات۔ موسم ءِ کٹگ ءَ رند کہ بوجیگ ترت ءُ اتک انت، گڑا سیٹھ لالو ءِ بوجیگ تلس ءِ ناودا پیرداد ءُ سرنگ میر دوست ءَ سکی باز ساڑات ءُ گلات ءُ منتش کہ سکی یک جوانیں دریاورد ءُ میدیں مردمے کہ پہ جانشوئی ءَ ایشی ءِ زیرگ مزنیں زوراکی یے۔ اے ناودائی ءُ سرنگی کرزیت۔ چونائیگا مردم پیسر آئی ءِ منوگر اتنت، بلے چما روچ ءَ کہ ناودا پیرداد ءُ سرنگ میردوست ءَ اے گپ پدرا کتگ، میدانی سرجمیں ٹک ءَ سیکی ءِ ناودائی منت۔ سیکی 45 سال ءِ کتہ کاریں مردمے ات۔ آئی ءِ دو ورنائیں بچ وت ناودا اتنت۔ ہر دوئیں یداری وتیگ اتنت۔ چونائیگا آئی ءِ بچاں وتی پت چہ دریا ءِ کار ءَ آزات کتگ ءُ وت کٹ انت و پتا دئینت، بلے انگت ہم برے برے پہ سیل و ساواتی زرا روت گوں۔ بچاں پت ءِ زر ءِ آیگ ہچ بر وش نہ بیتگ، بلے گوشتی ہم نہ کننت۔ دوشی ہم گوں وتی بچاں چیردان ءَ شتگ ات۔ بچاں وس کت کہ مئیت کہ گوات و گورم انت، بلے آئی ءَ یکے گپ گوش نہ داشت و کستریں بچ ءِ یدار ءَ شت گوں۔ سباہ ءَ مردماں اشکت کہ ناہدا سکی ہم زرا شتگ گوں وتی ہر دوئیں بچاں۔ گڑا یک و دو مردماں وت ماں وت گوشت، اے گوات و گورما ہم آرامی نیست۔ نی بگوش تو چیا زرا شتگ ئے؟ ہر دوئیں یدارانی ناہدا تئی بچ انت، بلے مردم لالچا کشتگ۔ پیری و پشت پیری سنگارا پر کتگ و اتکگ، بلے آئی ءِ بچانی ہر دوئیں یدار ایلتے نیم بیتگ انت۔ دوشی وت شتگ کہ بروپیت و بیاریت۔ مرداں لالچ مزنیں گندکیں چیزے۔ آیاں و ہو نی لوگ ءِ مردمش دلاپ انت، وتی جان ءِ ہیرا اش ہدا بکنت۔ وہدے کہ مردماں دیست کہ ناہدا سکی مہلہ اتکگ، درست آئی ءِ چپ و چاگردا جم بوتنت و جست و پرسش بنگیج کت۔ ناہدا سکی ءَ وتی تریں چرنی ءِ کر کمے پرتک انت کہ اشتر بہ بیت و لانکیگی وتی سرا پتات و گوشتی، من دوشی زانتگ کہ گوات ءِ آسر شر نہ انت، پمیشا من گوں وتی بچاں زرا شتاں، دانکہ سباہ ءَ من یک ڈولا گوں گوات، گورم و جمبراں دلگوش بیتگاں۔ سباہ ءَ گوں گوات پر کنگ و جمبرانی یکپارگی مان شانگ ءَ من زانت کہ دریا نی دیمترا سگگ نہ بیت۔ پمیشکا من پہ وتی بچاں گوشت کہ چیرداناں بکشنت، اولیگاں مان بکننت و سرجمیں سنگارا بگوشنت کہ پہ میتگاں روگا بچاپنت۔ ناہدا کلیر، ناہدا مراد و ناہدا پیرنداد و دگہ بازیں ناہدائے ءَ ما گوشت کہ درستیں سنگارا ہم بگوشنت و ما آچار کت۔ نازک ہم کہ گوں اے دگہ مردماں اوشتاتگ ات و درستیں گپاں گوش دارگا ات، پہ بے تاہیری یک اناگاہ ناہدا سکی ءِ باسکی دست جت و گوشتی، ناہدا، تو زاناں ہدک ءِ پت نہ دیستگ؟ بلے اماں، من آئی ءِ راچین دیستگ ات، بلے چہ ما کمے پشت ات۔ من ناہدا مراد ءَ گوشتگ ات کہ آئی ءَ پہ آیگ ءَ سک کڈن بکن۔ دل تپرکہ مہ بئے، آ شریں میدے و گوات و گورما پجا کاریت۔ وت ہم کئیت و سنگارا ہم کاریت۔ تو وت پرچا آئی ءَ نہ گوشتگ؟ نازک ءَ پہ شک و شبہی گوشت۔ ماہل ءِ مات، تو وت شرتر زانئے کہ میرین منی شریں دوستے، بلے آ اے گپ ءَ ہچبر نہ سگیت کہ من آئی ءَ بگوشاں کہ میتگ ءَ برو کہ گوات و گورم انت۔ آ وتا چہ من زانتکارتر کنت و منا ترس ات کہ اگاں من وتی بگوشاں، پہ زانت نہ ایت۔ پمشکا من ناہدا مراد گوشت کہ بگوشیت۔ دل ءَ اینگر آنگر مکن، مراد آئی ءَ الم ءَ گوشیت و آ کئیت۔ دنیگا چہ سنگار ءَ یکے ہم نیاتکگ۔ ہمے گپ دنیگا ناہدا سکی ءِ دپ ءَ ات کہ یکے ءَ درائینت، آ یک آچارے ظاہر انت۔ درستاں وتی چم پہ زرا شانک داتنت۔ دانکہ یکے اناں، بلکہ بازیں آچارے ظاہر انت کہ اے گپ ءِ منینوک ات کہ سنگار پیداک انت۔ پہ اے حال ءَ کہ آیانی مردم پیداک انت، ہر کسی دل چو کلات ءَ وش بوت۔ کم کم ءَ سنگار نزیکتر بیان بوت۔ میداں یدار و راچنانی پجارگ۔ میداں یدار و راچنانی پجارگ بنگیج کت۔ نازک ہم دمان دمان ءَ چہ یک نہ یک مردمے ءَ جست کنان ات کہ بلکیں کسے میرین ءِ راچن ءَ پجا بیاریت و چہ دیری بگندیت و ایشی ءَ بگوشیت۔ بلے ہر یکے ءَ وتی سر چنڈینتگ ات کہ دنیگا میرین ءِ راچن ظاہر نہ انت۔ ہرچ راچن و یدارے کہ نزیک تر بیتگ ات، نازک ءِ دل ءَ درکگے جتگ ات، بلے میرین ءِ راچن گار ات۔ History maker Balochi.